فمن أكل لقمة من البطيخ كتب الله له 70,000 حسنة ومحى عنه 70,000 سيئة. اسمه نورة. السلام عليكم. Hi guys. اكفر كفره هسه يقول ليش تكفر؟ يمك لو دقت نارها انا بزعلك طيارة، عالشر ندور دواره. Was a productive damn day. قوليلي أصابعك ايش قد؟ 1، 2، 3، 7، 6، 10، 50. تفضلي. ليل وخيول وزلم ما عندها غيره بمن يلوذن. A few moments later. لكن ما قلتي لي هذه شنو اللي قريتيها؟ تفضلي، اللي قريتيها شنو؟ لطمية. وعيشة سعيد وجده مفيد. أحسنت، لكن الأنشودة مو هالقد. يا الله، اللهم صل على محمد وآل محمد. انا اسمي نورة، اسمي نورة. السلام عليكم. Hi guys. ايش بيك انت من صباحيات الله؟ What's happening? كتلني الذبان، كتلني. اليوم ما عندي شيء. شباب، help شباب. هاي مضرطه. تجربة رهيبة وحلوة همين. بن بن. وين مني؟ ليك رحمة ديني. اهربوا. هلو. ابتعد عني فدوى روح. Bro, what is this new filter? Bro, why is they fuck? أنا الموز الأمورة، صفرة وحلوة وغندورة. أنا الموز الأمورة، صفرة وحلوة وغندورة، أنا طعمي ما فيني. حيوان أليف بحرف الألف. أسد، أسد. والحجاب والنقاب رزق. خلاص. قولي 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 لا اله لا. قولي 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 لا. اكفر كفره هسه يقول ليش تكفر؟ ظلمة واضحك وارسم احلامك وتكون الدنيا حلوة. Un huevo. Pásame eso. My God! Wow! Oh my God! See? لك إحساس؟ ما عندي إحساس، طفل. كذا إحساس ما فيه. ما طفل. ما شاء الله. طيب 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 طيب. الصباح الجميل، الطيور تغرغر. هذا الأسد له جميع أنواع الأسامي. الأسد الضرغام، اعقب واخسى ابن الكلب، اعقب واخسى. السلام عليكم. حيوانات، احنا ناكل بس اكل وننام. اليوم ما عندي شيء. هسه حاليا جسمي كله مشنج، راسي، سكر صعد عندي، ضغط صعد عندي مرة نار، فانا تعبت والله، تعبت، راح اموت. فاتح فتحك علي فاتح. دجاج كنتاكي سرول أسيس. دجاج كنتاكي طعمه عجيب. يا اخوك ما يخلص احمد، ما يخلص، احسن رجعنا بابي. بسم الله، بسم الله الرحمن الرحيم. ها. الو. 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 ترافولت اخوي. اخوك. بطول الحلو. باوع باوع كريم. اه حبيبي. إيه، راح انهي كل علاقتي بيك، ما طول انت طلعت حكايه وجهين، بعد هاي انتهت. انا انتهت علاقتي بيك، تمام؟ وبعد ما عندي شيء وياك وعلاقتنا انتهت. محمد اوقف، بس دا احكي محمد. قول. زين، والطفل شلونك حبيبي؟ وين؟ فمن أكل لقمة من البطيخ كتب الله له 70,000 حسنة ومحى عنه 70,000 سيئة ورفع له 70,000 درجة. طاهر القلب نقي ذاكر لله المصطفى. ايش قد تحب العراق؟ هذا شيء يخص بيه. لا مو حبيبتك، دا اقول لك العراق. العراق، الله، العراق موايل، يعني هو محتضن العراق، يعني شيء لا يوصف. انت شنو تريد؟ تعال بس نسولف وياك. عندي شنو اروح؟ تعال نسولف وياك والله. امشي. لا لا، بس نسولف وياك والله. بالنسبه للعماره، شوف العماره صح انا لبغداد بس الطريق بعيد. لا مو العماره، مو العماره. ها. شلون تعمر العراق؟ يعني بناء العراق. عمار العراق، تعمر العراق. العراق، انا عندي اخوي جبار. لباخ لو شنو؟ لا، هو مهندس معماري. حلو. هذا شنو، مره راح للنجف يحسب تيوله. ايه. ايه، هو يعني شنو؟ يعني يقدر يعمر لنا العراق. هو معماري، هو مهندس معماري جبوري. ايه. جبار كارثه، جبار حارس مال المدرسه قبل 15 سنه، يعني عنده خبره، بس هو مستشهد يعني. مال هجيش. جاسب. جاسب. مال حجيش جاسب. جاسب. تصوير. يا شنو السالفه؟ ها. السلام عليكم. Hi guys. What's happening? يا غدير غالية. شنو؟ صورت؟ الو. Is there another market? شنو السالفة؟ لا صورني، حتى لا صورني، هاي الا صور. السلام عليكم. وعلي بن ابي طالب خرط النعال. مرحبا، كيفش؟ تعال تعال. ايش فيك؟ ايش فيك؟ تعال. لا لا محمد. هذا ابو علي. علي ربه قامت اليوم. لا لا، ابو علي. ابو علي، هذا ابو علي. يلا ابوي باي. أمريكا تحتاجني، ألمانيا تحتاجني، بريطانيا تحتاجني، دول الخليج تحتاجني، ولكن أنا محتاج العراق لأن العراق لا يحتاج إلى أحد. ما شاء الله تبارك الله. ايش بك؟ تشربين هذه كاملة؟ اشرب ثنتين او ثلاثة في اليوم. أنا شفت العلبة دي أجلس عليها ساعتين، ثلاثة، أربعة. لا تجلسين عليها، اشربيها. لا لا، الله يلعنك، الله يلعنك. ابويا ما ولا صوت من امه. هلا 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 هلا. هذا من التحرش بالحيوانات. اسد، هاك رقمي.